با عرض سلام و احترام بی‌پایان به شما بیننده‌های عزیز، برنامه نوبتی رواندرمانی را از تلویزیون تاجیکستان منظورتان می‌داریم. امروز به همه سوال‌های شما پاسخ می‌گویند نامزد علم روانشناسی نادر امانوف. چون همیشگی طول هفته یک قطار بیننده‌های ما به عنوان برنامه ما سوال‌های خود را ارسال نمودند که عین زمان من آنها را یک و یک می‌خوانم و به همه آنها روانشناسی ما پاسخ می‌گویند. کامران می‌نویسند: مرا می‌خواهند مجبوری با دختر خاله‌ام خانه‌دار کنند. هرچند که به والدانم میفهمانم که عاقبت عملشان خوب نیست، ولی ما را نمیفهمند. آخر زندگی بازی نیست که توکل کنیم. حیات من و دختر خاله‌ام زیر خطر است. ما چی کار کردنمان را نمیدانیم. در همین ردیف یک زن از ناحیه رشت می‌نویسد: مرا به پسری عمه‌ام به شوهر دادند. زندگی خوش داشتیم. بین ما مهر و محبت و یکدیگر فهمی بود. ولی این خوشی ما دیر دوام نکرد. وقتی که نخست فرزندم با نقصان مادرزادی تولد شد، شوهرم در تولدخانه طلاقم را داد. یک سال می شود که در خانه پدر و مادرم زندگی می کنم. فکر می کنم والدانم از من و طفل معیوبم خسته شدند. بر ضمن این از نیش زبانی ینگه هایم در کنار نیستم. زیستن نمی خواهم، ولی به خاطر فرزندم مجبورم که نفس گیرم. از او روی گردانیده هم نمی توانم. آخر چگونه ای که نباشد فرزند است. عذاب روحی میکشم. برای رفع این مشکلی ها به رواندرمانی نیاز دارم. خواهش میکنم مشکلم را آسان کنید. همزمان نرگس می نویسد: پدرم رشته خویشتباری اما قوی تر شود گفته مرا به پسری عمه‌شان به شوهر دادند. در اول همش خوب بود، ولی از بین 4 سال گذشت و ما صاحب فرزند نشدیم و این سبب نزاع میان والدین ما گشت و با جداشوی ما انجام یافت. همین طریق رشته که پدرم و عمه‌شان میخواستند قوی تر شود کند. دیگر ما با هم دیگر به قول جنگیم. بهوده نگفتند که خدا شدی جدا شدی. در همین اثنا دختری 17 ساله می نویسد: پدر و مادرم مرا به خویشمان به شوهر دادنی‌اند. میخواهم تحصیل کنم و صاحب کسب شوم، اما اجازت نمیدهند. چرا ما باید به خواهش دیگران زندگی کنیم؟ بیننده های عزیز، قبل از آنی که روانشناس به این سوال ها پاسخ گوید، میخواهیم سوژه قبلا آماده نموده ما را اوید به موضوع پیشنهادتان داریم. مرحمت میبینید. فرزند نادرترین نعمت بهر انسان است، اما آن نه بر همه نصیب می گردد. عائله های را واخوردن ممکن است که از نداشتن فرزند پیوسته می سوزند، غم می خورند، اشک می ریزند. این عائله ها حتی اگر روزگاری خوش داشته باشند هم، ولی نداشتن فرزند به جداشوی آنها سبب می گردد. عجب حکمت ها دارد زندگی انسانی. یکی از غم بی فرزندی می گیرید و دیگری به یک آسانی از فرزندش روی می گرداند و فرزند خود را بعد تولد همصف یتیمان خانه کودکان می گرداند و این شماره را زیاد می سازد. امروز شماره عائله هایی که می خواهند کودکان یتیم و تنها را به فرزندخوانی بگیرند نسبت به عائله هایی که از فرزندان خود دست کشیدند بیشتر است. میان این کودکان یتیمان معیوبی را دیدن ممکن است که متاسفانه والدین از بهر آنها برای همیشگی گذشتند. این دوست رویک معیوب شاید کی بودن بیبی مهربان را نمی داند، ولی انتظار بیبی است که با کیسه های پر قند روز به دیدار بینیش می آید. بیبی جانم به آید، دیلو جانم به آید، بیبیم آید با خوزه بیسته آید قند. کارشناسان عامل اساسی معیوب به دنیا آمدن فرزند را در عائله دار شدن جوانانی با هم نزدیک یعنی خویش و تبار می دانند. مردم به گفته ها و باورهای مال و ملک هم بیگانه نشود. زنجیره خویش و تباری باز هم قوی تر گردد. دخترت را بیگانه نکن. داده شده چهره های شاد و خندان فرزندان خود را با اشک جانسوز عوض می کنند و زندگی بعدی جگربندانشان را تیره و تار می سازند.
ба хотири он ки риштаи масалан пайванди мо боз пайваст шавад, мустаҳкам шавад, ба ҳамин хотир худашон ба хостгорӣ мераванд, келин арӯс мебиёранд ё ин ки домозшавандаро интихоб мекунанд. Вале мутаассифона вақте ки дар ин оилае ки онҳо худашон бо ҳамин орзуи умед, бо ҳамин хостгориҳои пайдарпай масалан интихоб кардану оваранд, ҳамин кӯдаки маъюб ки ба оила омад, якдигар нофаҳмӣ байни он оилаҳо сар мезанад, ҷанҷолу хархашаҳо сар мезанад ва вақте ки оила пош мехӯрад, на балки як оилаи ҳамин ҷавоно пош мехӯрад ки бо 2 нафар ё 3 нафар кӯдак пош хӯрд, балки зери ин мафҳум чандин оилаҳои дигар пош мехӯранд ва ҳамон риштаи дӯстӣ оварда ба душманӣ, ба рақобат пайваст мешавад. одамон мехоҳанд ки бо бародари худ, бо хоҳари худ, бо хешу ақрабои худ издивоҷ кунанд, яъне ҳамон риштаи пайванди дӯстиву бародарӣ, хештаборӣ аз байн наравад. Лекин шариат собит месозад ки ин амал қобили қабул нест. ҳатто пешвои мазҳаби мо имоми аъзам Абу Ҳанифа дар масъалаҳои фиқҳӣ чунин тавсия доданд ки аснои интихоби ҳамсар бояд ба якчанд масъалаҳо диққати ҷиддӣ дод ки яке аз онҳо интихоб аз хонадони дур бошад. таҳлилҳо собит сохтанд ки 35-37% кӯдакони маъюб аз никоҳи хешутаборӣ ба миён омаданд. 2016 сол ба мо муроҷиат намуданд 511 нафар оилаҳое ки аз ташхис гузаштанд, аз онҳо 163 нафарашон бо никоҳи хешутаборӣ муроҷиат намуданд. аз инҳо бошад 122 нафар тифлҳои онҳо бо нуқсонҳои модарзодӣ буданд. ҳангоме ки ташхиси духтурони мо гузаштанд ва ҳуҷраи духтури ирсӣ гузаштанд ва ба онҳо пешниҳод карда шудааст ки ин фарзандони онҳо носолим таваллуд мешаванд, ба онҳо исқоти ҳам гузаронда шавад. фарзандони носолим дар батни онҳо буданд ва аз онҳо 84 нафарашон ҳамагӣ исқоти ҳамл гузаронда шудааст ва бисёри онҳо ки ба мо муроҷиат менамоянд аз ҳамаи гӯшаву канори ҷумҳурӣ ҳамон мебошанд ва бисёри онҳо ба ин бовар накарда ва баргашта ба ноҳияҳои худошон мераванд ва охир дар он ҷо чӣ қадр фарзандон таваллуд мекунанд, дуюмбора ба ин ҷо барнамегарданд. бархе аз оқибати даҳшатбори никоҳи хешутаборӣ огоҳанд, вале таваккал намуда ҷаҳони пур аз муҳаббату шодии худ ва чандин нафари дигар ро дар оянда бо ранҷу дард ва мушкилиҳои сангин рӯбарӯ мекунанд. аз ҷониби коршиносон ва аз ҷониби масалан масъулини соҳаи тиб маълум гардид ки дар ҳар оила аз 40-50% оилаҳое ки никоҳи хешутаборӣ доранд аз 2 ё 4 фарзандҳои маъюб ба миён омадагӣ ҳастанд ва бубинед вақте ки дар оила фарзанди маъюб ба миён меояд ва оила ҳеҷ гоҳ хушбахт нест ва ҳам аз ҷиҳати маънавӣ, ҳам аз ҷиҳати маърифӣ ва ҳам маърифатӣ ва ҳам аз ҷиҳати иқтисодӣ ва оила пойдор буда наметавонад, чунки тамоми маблағҳои бюджетӣ ба ҳамин самти масалан беҳгардонӣ солимӣ аъзоёни узви оила равона карда мешавад. таи чанд соли охир дар кишвар шумораи қатъи никоҳҳо афзоиш ёфта буд. به خاطر پیشگیری این حالت سال 2015 در تاجیکستان سال آیله اعلان گردید. دوام سال 2015 متخصصان عامل‌های جداشوی آیله‌های جوان را جستجو نمودند. بعد تحلیل‌های زیاد چندین عامل‌ها معلوم کرده شد که اساس آنها نکاح خویش و تباری میباشد. چون از این نکاح‌ها دیر یا زود فرزندانی ناسالم و دارای نقصان‌های مادرزادی به میان می آیند و باعث دلسردی و نافهمی بین اعضایان عائله می گردد. بیچون و چرا این به پراکندگی عائله ها آورده می رساند. мо гаҳваршинос бошем ва ба қадри заҳмату талошҳои пешвои миллати худ бирасем ва бубинед вақте ки гуфтем ки баробари соли оила эълон гардиданд чӣ қадар масъалаҳо роҳи ҳалли худро ёфтанд. Масалан дар моддаи 14 кодекси оилаи ҷумҳурии Тоҷикистон ҳамин никоҳи хешу таборӣ манъ карда шудааст байни шахсоне ки бобою бибӣ ҳастанд, холаю ама, тағою амакбача. Ба он хотир ки имрӯз ҷомеаи мо имрӯз
ҳар як узви оилаи мо шахси солиму солеҳ бошад ва ташаккул ёфта бошад. ба ҳамин хотир имрӯз ҳамин кодекси оилаи ҷумҳурии Тоҷикистон никоҳи хешу табориро манъ мекунад ва ба хотири пойдории оилаҳои солиму солеҳ имрӯз боз аз ташхиси тиббӣ гузаштан байни издивоҷкунандагон ба миён омадааст ва ин ҳам анами барои пешгирии никоҳи хешу таборӣ заминаи мусоид фароҳам овардааст. Агар беморӣ дар насли якум хуруҷ накунад, ҳатман дар наслҳои оянда пайдо мешавад. Яъне ин бемориҳое ҳаст, ки шояд табобат нашаванда ва дорои амрози бисёр шадид бошад. ин масъала дар Тоҷикистон низ имрӯз боиси нигаронӣ гардидааст, чун аксари бемориҳое ки имрӯз тифлон ба дунё меоянд дар асоси никоҳ байни хештаборони наздик ҳастанд. Ташаббуси пешвои муаззами мо буд, ки дар яке аз вохӯриҳо гуфтанд, ки вақте ки ба як хона интернати маъюбон рафтанд ва вақте ки кӯдак дар коляскаи маъюбӣ мешешту сарвари давлатро ба ҷониби худаш даъват кард, пешвои муаззами мо гуфтанд, ки ман хаёл кардам, ки шикоят аз ягон масъулин ё ин ки мураббиҳои ҳамин хона интернат дорад, вале вай дар гӯши ман гуфт, ки бобоҷон маро сиҳат кунед. Баъд гуфтанд, ки тамоми вуҷуди маро як эҳсосе фаро гирифт, ки ман наметавонистам барои вай ҳамон чизе ки мехост дода тавонам. Ман барои вай тамоми шароиту имкониятҳои фароҳам овард наметавонистам, вале мутаассифона барои вай ҳамон дар аробачаи маъюбӣ шиштааст. Ман вайро аз ҳамин варта раҳонида наметавонистам. мебояд падару модарони ин кӯдакон масъулияту қарзи волидайнии худро фаромӯш насозанд. биандешанд, ки آنها این گلغنچه ها را که بهترین نعمت عمر انسانند به چی روزی گرفتار کردند و برای چی آنها را به دنیا آوردند و یتیم زنده جدا، گردن کج و دستنگر ساختند. کجاست رحم مادرانه و شفقت پدرانه این یتیمان زنده جدا که در چهره هر ناشناس پدر و مادر خود را می‌بینند؟ با وجود آنکه حکومت کشور تمام شرایط ها را برای این نفران مهیا نموده است و تحت غمخواری و نظارت مخصوص خود قرار داده است، ولی جای مهر و نوازش پدر و مادر عوض ناشدنی است. آنی که غمخوار فرزند خیش، جگربند خیش بودن نمیتواند، از اون نکوکاری و سازندگی را انتظار شدن غیر امکان است. باید هر فرد وطن دوست در نوبت اول صداقت خود را در عائله و سپس در جامعه نشان دهد، زیرا عائله این یچیکه خردترین دولت است. عائله سالم باشد، جامعه نیز سالم می‌گردد. فرزندان خود را دوست دارید و تربیت کنید تا در پیری دوست داشته باشید و دست نگر نگردید. масъалаи хешчитаборӣ дар барпо кардани оила яке аз мавзӯъҳои муҳими имрӯза шудааст ва мо бояд бигӯем, ки шуури ҷамъиятии халқи миллати мо пешрафта истод ва дарк карда истоданд ҳама, ки ин масъала то ин ҳол ба даври бояд шояд дуруст дарк карда намешуд ва ҳал карда намешуд. ва хушбахтона бинед, ки ҷавонон ҳатто ба ҳамин мазмуни ин масъала дуруст аллакай сарфаҳм рафта истанд ва ин масъаларо мехоҳанд, ки дурусттару хубтар ҳал кунанд, то ин ки дар ҳамин чорсӯи зиндагӣ ки онҳо ҳастанд роҳи хаторо интихоб накунанд. худи ҳамин саволҳо худаш аллакай нишонаи он аст, ки аллакай якчанд оилаҳои савол медиҳанд, ки дар чорсӯи зиндагӣ ин масъаларо интихоб карданд, яъне ба никоҳи хештаборӣ даст заданд ва оқибаташ манфӣ аст. ва ҳаётам нишон медиҳад, ки мушоҳидаҳо нишон медиҳад, ки ҳар касе, ки ҳамин хел никоҳи хештабориро ташкил мекунад, оқибати ин кор хубӣ нест. бинобар ҳамин ҳам ба фикрам таҷрибаҳо ва мушоҳидаҳои ҳамин гузаштагонамон водор кардааст, ки бузургонамон ҳамин зарбумасъалеро имрӯз аллакай оварданд ва ҳар замон зери ба забон меоранд, ки худо шудӣ ҷудо шудӣ. ҳамин масъала, ҳамин зарбумасъал тааллуқ дорад дар лаҳзае, ки агар хешу табор худо шаванд, ҷудо мешаванд. яъне оқибати ин кор хубӣ надорад, чунки ҳама илмҳои имрӯза исбот карда истоданд, ки вақте ки ду хешу табор оиладор мешаванд, фарзандои онҳо ҳар гуна ноқисо қатъи таваллуд мешаванд
و هر گونه ضدیت هایی که با وجود میاد باعث ویران شدن خشتباری می شود، باعث دورشوی آدمان می شود. بنابر همین ضرب المثل امروز علاقه ویل زبان همه شده است، همه این ضرب المثل استفاده میبرند و حیات هم اثبات میکند، تحقیقات های علمان هم اثبات میکند که خوب میشود که در انتخاب همسر آدم بیگانه انتخاب کرده شود. مثلا پسیخولوگان در این مسئله تحقیقات زیاد گذراندند، یک کشفیات گذراندند، اثبات کردن نشان دادند که اگر که فرزند از دو قبیله گوناگون، از دو ملت‌های گوناگون، از دو قوم‌های گوناگون آدمان به دنیا بیاید، فرزند آنها زیادتر، عاقل‌تر و داناتر می‌شود. چرا؟ چون که فرزند از پدر هم از مادر بهترین گین‌های همون ملت و خلقیت همون قوم رو می‌گیرد. همین تحقیقات علاقه وجود دارند و رساله‌های گوناگون نامزدی و دکتری در این موضوع علاقه حمایت کرده شده است. ببینید که همه این ما را نشان می‌دهد که ما باید در زندگی بسیار علاقه با احتیاط باشیم. هر یک لحظه در وقتی در چور سوی زندگی هستیم ما باید تصادفی کار نکنیم، لحظوی یعنی به حسیات ایموت داده نشویم. ما باید در مصلحت و مشورت این مسئله را حل کنیم، چون که خیلی که درست در یک سوال در سوالش قید میکند که تقدیر او حل میشود، این بازی نیست که عمر او حل میشود، زندگی او حل میشود. زندگی آدم یک بار داده میشود و در این زندگی انسان باید کوشش کند که او را درست بگذراند و خطاگی راه ندهد. حیات هم اثبات میکند، در تاریخ هم اگر ما تحلیل بکنیم که در تاریخ هم آدمان بزرگ، پادشاه‌های زمان کوشش میکردند که از ملت‌های دیگر مثلا عائله دار شوند. مثلا پادشاهان روسیه را اگر که ما به خاطر بیاریم، آنها کوشش میکردند که از عائله‌های پادشاهزاده‌های اروپا مثلا عائله دار شوند، تا اینکه آنها این را شاید درک میکردند که وقتی که از عائله‌های اروپایی آنها عائله دار میشن، فرزندهای آنها باز هم داناتر و عاقل‌تر و هوشیارتر میشوند. یعنی که همین خیلی دیگر هم اگر که بگیریم، یکی از واسطه‌های به دیگر دوست کردن، نزدیک کردن خلق ملت‌ها که به دیگر ضدیت داشتند، این از البته نکاح بین آنها است، یعنی خداشوی است. حتی ببینید که همین فردوسی بزرگ هم در همون اثر بیزوال شاهنامه‌اش این را قید میکند که مثلا رستم داستان از ایران بود، همسرش از توران بود. یا اینکه مثلا همین خیلی دیگر هم سیاوش هم همین خیلی خودش از ایران بود، همسرش از توران بود. توسط این خشتباری، خداگری، خشتباری به وجود میاد و دو ملت، دو خلقی که به هم ضد بودن با دیگر دوست میشوند. یعنی هر گونه مسائل گوناگون سیاسی هم حل میشدن. همه طرفا گفتن فقط از این چی فایده به دست آوردن ممکن است. و اگر که باز زمان امروزه هم بینیم، وقتی که آدمان کوشش میکنن که عائله‌های را برپا کنن که از قوم و ملت و گفتم ممکن است که خلقیت‌های گوناگون هستند، این دو خلقیت‌ها رو به دیگر نزدیک کردن واسطه نزدیک کردن است. مثلا دوستی هم آدمان رو نزدیک میکند، لیکن از دوستی بالاتر این خویش‌تباری است و یگانه راه خویش‌تباری را برپا کردن این خداشوی است. چرا خلق‌ها، قوم‌هایی که به دیگر نزدیک نیستند توسط خداشوی به دیگر نزدیک نشوند، به دیگر دوست نشوند؟ و حتی اگر که همین خیلی اگر با دوام دادن گیریم همین فکرانی رو، مثلا یکی از راه‌هایی که تاجیکستان ما رو به همین گفتم وحدت ملی آوردن میتواند و خلق و قبیله‌های گوناگون رو به دیگر نزدیک کردن میتواند، این همین است که در بین همین محل‌های گوناگون همین رشته خویش‌تباری توسط خداشوی اگر براه مونده شود، همین خلق ما به دیگر نزدیکتر، اتفاقتر، نزدیکتر، خوبتر میشود. این رابطه ها ما رو به دیگر چنان نزدیک میکند که یگان دشمن در بین ما در آمدن ما رو از دیگر دور کردن نمیتواند. ببین بر همین من چی گفتنی هستم، هر چقدر اگر ما فکرانی رو زیادتر دوام دادن گیریم در این موضوع، البته خوب است که آدمان در زندگی کوشش کنند که خویش‌تباری نو رو پیدا کنند. توسط همین خداگری انسان خویش‌تباری نداشته رو پیدا میکنه، شماره خویش‌تباران نزدیکان زیاد میشود. خویشی البته یک بار که باشه خودش هم یک بار شکر کردن در کار و همون البته نگاه داشتن در کار.
خش دیباره انامین باعث اون می شود که خیلی که ما گفتیم عاقبت ها علاکه مشاهده نشان داده است که فرزندهای اون هر گونه نقصان نقطی تولد می شوند، هر گونه ضدیت هایی که میشن باعث بعد جداشوی خش تباری میشن. بنابر همین این راه خطا را علاکه باید ما درک کنیم. شعور جمعیتی ما علاکه پیش رفته است، این را علاکه ما فهمیده ایستادیم. بنابر همین باید بکوشیم که به این راه خطا دیگر نرویم. البته در این حالت من چی مصلحت میخواهم دادم؟ پیش از اون که ما با یک خلاصه میبینیم یک اون تقدیر خود را حل میکنیم، البته باید ما مصلحت و مشورت کنیم. چی با پدر مادر، چی با فرزندان باید بشینیم سری مصلحت بیم، کوشش کنیم طرفهای منفی مثبت این مسئله را در ترازوی عقل بمونیم، بسنجیم و راههای بهترین خوبترین را انتخاب کنیم تو اینکه در آینده به این خطاگی‌های کلان دیگر راه ندهیم. کامران میگویند که ما چیکار کردن ما رو نمیدونیم، با دختر خالم ما رو نمیفهمند. میخوام بگویم که البته در این مسئله قطعیت رو باید انتخاب نکنیم که مثلا من راضی نیستم، مثلا از پدر و مادر دست کشیدن یا به کار به گفته اونا نرفتن، این خیلی باید مسئله حل نشود. باید مصلحت با مشورت در یک جایگی باید کرد. در نزد پدر و مادر همین گفتم ممکن است همین خیلی دلیل ها، همین خیلی واسطه های، همین خیلی مواد های ضروری را آورده گفتم فهموندن در کار که پدر و مادر که انا بینیتون که خودتون شاهد، انا خودتون دیده ایستادید که همین خیلی مسئله ها آمده ایستاده. چرا ما کورکورانه به اون چیزی که حقیقت است باید به همون چیز اعتبار نداده کورکورانه زندگی خود را حل کنیم؟ انا میخواد با مصلحت و مشورت به پدر و مادر فهموندن در کار که این راه خطا است و راه خطا رو نباید ما انتخاب کنیم. همیشه امکان برقراری دوستی، افراختن قصر مهر و محبت وجود دارد، اما تعصب، خرافات و عداوت نالازم که مثل زهر پیش در افکار ایده چسبیده آنها را امکان نمی دهد که آزادانه به چشم همدیگر با مهر بنگرند. حیف زندگی خیلی کوتاهک در روی زمین عزیز. وایسی 17 ساله از شهر ترسونزاده می نویسد. پدر و مادرم دائما مناقشه میکنند. این مرا زیاد عصبانی و مایوس میگرداند. بعضا از خانه فرار میکنم، به کارهای بد دست میزنم. در اویله یگانه فرزندم. میخواهم که بین پدر و مادرم یک دیگرفهمی باشد. راهی حل مشکلات را میجویم. از نگاه روانی چرا دو نفری به هم نزدیک میتوانند اینقدر نزاع کنند؟ بینید که جوانم که باشد چقدر خوب مسئله را درست درک کرده است، فهمیده است که چرا آدمان کلانسال چنین ضدیت ها میکنند. حالا که آدمانی با تجربه باید صاحب معلومات باشند، باید این مسئله زندگی را خوبتر درک کنند. البته کمبودی کلان است. وقتی که در عائله ضدیت بین مرد و زن می شود، عجیب است که ضرر را بسیار فرزندان میبینند. وقتی در حضور فرزندان مثلا با آواز بلند آنها یکدیگر را مثلا سخنهای قبیح میگویند، آنها را یکدیگر را لطوکوب میکنند، ضدیت میکنند، همه این ضربه روحی به فرزندان میگذارد. چون که فرزند خوشبختی خود را در مهر محبت هم پدر میبیند هم مادر میبیند و فرزند درک میکند که از یکی از مهر محبت دور شدنش ممکن است، یا که از پدر محروم میشود یا از مادر عاقبت. و این ضربه سخت روحی است به فرزند و این روز به روز وقتی که سین و سال همین فرزندان وقتی که کلانتر بشوند، این ضربه روحی عصب آنها رو زیادتر خراب میکند. و بینید که درست سازر همین جوان خوب درک کرده است که در عاقبت همین ضربه روحی بینید که این جوان علاقه به کارهای ناشایان دست داده است، از خانه دور شده است. از خانه فرار میکنه. بله، خانه رو، عائله رو، کدام عائله رو دوست می‌داریم، کدام خانه رو آدم اصلا خیلی بگیریم که دوست می‌داریم؟ اون عائله‌ای که آباد است، اون عائله‌ای که در اونجا ما خودمون رو خرسند و خوشبخت حس می‌کنیم. عائله‌ای که آدم در اون عائله خود رو خوشبخت و خرسند حس نمی‌کند، آدم از این عائله دور شدن می‌گیرد و همین ضدیت آنها البته عاقبت‌های منفیش در فرزندها ظاهر شده است، در فرزند یگانه آنها ظاهر شده است. اگر همین پدر و مادر همین برنامه را اگر گوش کنند و همین آواز دل فرزند داشته کنند، اگر فرزند برای اونها شیرین باشد، باید اونها یک سری مصلحت بیان بفهمند که باید پیش روی این ضدیت‌ها و این مناقشه را گرفت. اقلا باید به روانشناس اونها باید مراجعت کنند.
چی زن در علاهیدگی میتونن، چی مرد در علاهیدگی و در یکجایی هم میتونن به آنها مراجعه کنند. و وقتی که همین مسئله درست از نگاه روانشناسان تحلیل می شود، معلوم می شود که البته کمبودی هم در زن است هم در مرد، چون که یک خوب یک گنده رست میگیرد. همین بزرگان ما میگن که یک خوب یک گنده رست میگیرد. لیکن وقتی دو آدمی به هم تیز و گفتن بدخشم و بدقهر رو که آوردن، بعد ضدیت به همین درجه بلند میرسد که اویله باعث ویرانشوی اویله میشود، باعث ویرانشوی تعلیم تربیه فرزندان میشود. این جوان اقلا باید خودش اگر که امکان داشته باشه به پسیخولوگ باید از نزدیکتر مراجعت کرده، مشورت و مصلحت های مشخص باید بگیرد که چیکار کرده در بین همین پدر و مادر ایستاده پیش روی همین ضدیت های آنها را بگیرد. یک چند راه های گوناگون پیشگیری مناقشه ها موجود است و شخص باید در خود این مهارت و ملکه را تشکل دهد، چی در گفتارش و چی در رفتارش، و توسط در عملیات تطبیق کردن این هنرها، این دانش‌ها، این مهارت‌ها می تواند که ضدیت پدر و مادر را کمی هم باشد از بین ببرد. بله، یکی از سبب‌های دیگری از اولیه‌دارشوی دست کشیدن این جوانان هم از همین است، مناقشه‌های پدر و مادر نزد فرزندان. بله. ما همیشه نمی‌توانیم اشخاص را مجبور کنیم، ولی با سخن نکو می توانیم آنها را بر سر لطف بیاوریم. 18 ساله هستم. پدر و مادرم با من یک ذره هم محبت ندارند. با من چون با فرزندی بیگانه یا خود اوگای مناسبت میکنند. این گونه زندگی مرا به تنگ آورده است. زیستن نمیخواهم. نه به خودم و نه به دیگران باور ندارم. چیکار کنم؟ در زندگی بعضا آدم به هر گونه معماها مشکل‌ها روبرو می شود و بعضا خودش نمیدونه چیکار کردنشه. لیکن من میخواستم بگویم که اگر که هر چند مشکل هم که باشد، اگر که انسان بکوشد حرکت کند، این مشکل را پس سر کرده میتواند. چخیلی که میگن بر کف مردانگی شمشیر میباید گرفت، حق خود را از دهان شیر میباید. انسان اگر خودش مبارز و فعال باشد، هر گونه مشکلی را حل کرده میتواند. این جوان هم اگر که مثلا خود بخواهد و بکوشد، پیش راه را گرفته میتواند. مثلا او باید اول تحلیل بکند که چرا به فکر او چنین مناسبت میکنند والدین وی به نسبت او. شاید این فکر شخصی او باشد، لیکن به هر حال اگر این ابجکتیوی باشد، حقیقت وجود داشته باشد، او باید با زبانهای شیرین، توسط زبان شیرین، مناسبت شیرین از پدر و مادر باید معلوم کند که پیش از همه که مثلا سبب چنین مناسبت منفی نسبت فرزندشان در چی ظاهر می شود. شاید وقتی که نگاه آنها، عقیده آنها آشکار می گردد، شاید آنها کمبودی رو در فرزند هم می بینند، یا در گفتار فرزند یا در رفتار فرزند کمبودی را هست و وقتی کمبودی از نگاه آنها درک کرده می شود، معلوم کرده می شود و خودش بعد مبارزه برد که پیش روی این کمبودی را بگیرد، آهسته آهسته مناسبت ها دگرگون می شود و در بین آنها دوستی یکدیگر می شود. هر باره که آدمان با یکدیگر مناسبت هاشون دور می شود و ضدیت می شود، البته یک عیب هست که این عیب رو شخص بعضا نمیدوند، فکر همصحبتش رو، فکر دیگر کس رو نمیدوند. بنابر همین باید بکوشد که از نگاه اون نفر باید این مسئله رو درک کند که کمبودی در چی است، اون نفر چی رو دیده است که من ندیدم. چون خیلی که بزرگان میگه عیب آدم در پشتش است. آدم عیب کمبودی خود رو نمیبیند. شاید عیب در همین جوان هم باشد. وقتی که از نگاه پدر و مادر این عیب، این کمبودی رو میبیند و او رو درک کردن، فهمیدن، پس مبارزه میبره، او رو از خود دور که میکنند، البته بین آنها مناسبت ها بهتر و خوبتر میشه. هر فرزند خردسال به نوازش پدر چون آب و هوا احتیاج دارد. نوازش پدر در باطن کودک یک جهان اعتماد پدید آورد و اعتراض و نفرت را از بین میبرد. مفتون 19 ساله از شهر دوشنبه می نویسد: پدرم با ما دویما در نیزا است. سخنهای قبیح می گوید.
дар ҳар кору рафтори мо камбудӣ меҷӯяд. ба ҳама кор доимо модарамро гунаҳгор мешуморад. мо чӣ кор кунем? боз ҳамун зиддиятҳо ва муносибатҳои вайрон дар оила аст. муносибату муоширати вайрон дар оила аст. маълум мешавад ки дар ин ҷо ҳам муносибат ҳам муошират коҳиш ёфтааст дар ин оила ва бояд онҳо ҳар ақаллан як тараф, падарашон агар мумкин шояд майли хоҳиш нашуд, ақаллан тарафи дигар фарзандон ва ҳамсараш бояд бикӯшанд ки маҳорату малакаи муносибати гуфтам ки созандаро омӯзанд. чӣ гуна, яъне одам бояд бидонад ки дар кадом лаҳза чӣ бояд бигӯяд ки ҳамун ҳамсӯҳбаташ хурсанд мешавад. одам бояд инро барои худ маълум кунад ки ҳамсӯҳбаташ аз вай чиро интизор аст. ва вақте ки инсон медонад ки ҳамсӯҳбаташ аз ӯ чиро интизор аст, мисли хоҳиши ӯ гуфтору рафтор ки бикунад, зиддият аллакай аз байни худаш меравад. бинобар ҳамин одамони оқилу доно дар зиндагӣ барои ҳамин бурд мекунанд, чунки онҳо худро дар мавқеи ҳамсӯҳбат монда, аз дигоҳи ҳамсӯҳбат худро таҳлил карда маълум мекунанд ки ҳамсӯҳбаташон аз онҳо чӣ гуна муносибату чӣ гуна муоширатро интизоранд ва ҳамин муносибату муоширатро вақте ки нисбатан дар муносибату муошират зоҳир ки мекунанд, зиддияти манфӣ ҳамин қаҳру ғазабу дигар чиз аз байн меравад. бинобар ҳамин боз ҳам зарур аст ки агар хуб мешавад онҳо боз ба равоншинос муроҷиат кунанд, чунки бо таври мушаххас бояд бифаҳмонанд ки масалан дар кадом лаҳзаҳо масалан ҳамин падарашон бадхашму бадқаҳр мешаванд мушаххастар ва баъд аз равоншинос боз маслиҳатҳои мушаххасам гирифта метавонанд ки дар ин лаҳза чӣ бояд гуфтор, чӣ гуна рафтор бояд кард мушаххастар ки пеши рӯи ин ки қаҳру ғазабро бигирад. албатта омади гап гуфтан дар кор ки сабаби ҳамин зиддиятҳо дониши кам дар соҳаи равоншиносӣ аст. лекин хуб имрӯз ин бинед ки дар ин масъала кӯшишҳои зиёд ба харҷ доштааст. ҳатто бинед ки дар мактабҳои миёна ҳам ҳатто фанни маърифати оиладориро ҷорӣ карданд, то ки дониши ҳатто мактаббачаҳо ҳам дар ин соҳа зиёд шавад ки ман шахсан яке аз муаллифҳои ҳамин китоби дарсӣ ҳастам. дар он ҷо мо кӯшиш кардагӣ ҳастем ки ба ҳамин ҷавонҳои оянда масалан ба наврасҳо ба навҷавонҳо ин донишҳоро мо ба қадри зарурӣ бидиҳем ки онҳо бояд аз ин чизҳо бохабар бошанд, тавонанд ки дар зиндагӣ аз ин донишҳо истифода баранд ва зиндагии худро беҳтару хубтар кунанд. падар дар маҳфилу машварати хонавода ҳамеша бо ҳамсари худ пешсаф бошад. барои фарзандон шунидани андешаҳои падар хеле муҳим мебошад. як нафар менависанд ки аз рӯзе ки модарам аз олам гузаштанд, дунё дар назарам тираю тор гаштааст. ман ҳам мехоҳам ҳар чӣ зудтар ба наздашон равам. шахси наздики инсон вақте аз дунё мегузарад, як лаҳза инсон худро гум мекунад, чунки дар зиндагӣ одамоне ҳастанд ки шахсони алоҳидае ҳастанд ки мо ҳар кореро ки мекунем бо мақсади он мекунем ки тасаввур мекунем ин шахси наздики мо ин кори моро чӣ гуна баҳо медиҳад. ба хотири хурсандии онҳо баъзан ин кора мекунем. масалан фарзанд вақте ки мебинад ки падару модари вай нисбати хондани вай, таълимгирии ӯ диққат медиҳанд, фарзанд дучанд мекушад хубтар рафтор кунад, гуфтор кунад ва дар мактаб таҳсил бикунад, натиҷаи хубтар бигирад, чунки падару модараш аз ин натиҷаҳои ӯ боз хурсандтар шаванд. ана мехел одамони наздик як қувваи гуфтан мумкин аст бузургӣ ҳастанд ки моро ба ҳалли ҳар гуна масъалаҳои зиндагӣ ё ки омода мекунанд. мо тавассути ҳамин гуна одамони наздик дар зиндагӣ мубориз мешавем, фаъол мешавем, кӯшиш мекунем, ҳаракат мекунем. лекин афсӯс аст ки вақте ки ин хел одамон аз байн мераванд, як лаҳза одам худашро гум мекунад ки вай ба хотири кӣ бояд чӣ кореро бикунад, ба хотири ризогӣ ки ба хотири хурсандӣ кора бикунад. гуфта одам як лаҳза худро гум мекунад. лекин ҳаёт исбот мекунад ки ҳамин одамоне ки ба мо бисёр наздиканд ва ба хотири онҳо мо кӯшишу ғайрате ки мекунем, ҳамин одамо баъзан гуфтам ки иваз мешаванд. масалан барои кӯдакон, барои навҷавонон ва наврасон ҳамин хел одамо падару модаранд.
لیکن وقتی که آدم خودش به یک سنی معین میرسد، وقتی به سنی مثلا دوره سنی سال کمالاتی میرسد، حیات همین خیال است که پدر مادر از بین میرود و همین خیال شخص دیگری که در پهلوی آدم است و قوه دل انسان است و انسان به خاطر او کوشش میکنه، مبارزه میبرد و همه موفقیت نایل میشود، این نفر همسر او میشود، برادر او میشود، خواهر او میشود. یعنی نزدیکان دیگری پیدا میشوند که جای آنها رو میگیرند. بنابر همین این شخص باید در زندگی اینقدر ناامید باید نشود. و یک گفتار خوبی تاجیکان هست که میگد از ناامیدی ها بس امید است، آخر شب سیاه روز سفید است. و این کس باید بفهمد که این لحظه ها گذرنده هستند، باید با صبر و تحمل باشد، پرطاقت باشد و در زندگی روزهای نزدیک من فکر میکنم که این شخص با کسی دیگری روبرو می شود، شناس می شود و شخص دیگر در زندگی این کس پیدا می شود که جای مادرش را می گیرد، که باز زندگی از نو درخشان می شود، زندگی آباد می شود. چون که زندگی را اگر تحلیل کنیم از همین خیلی پستی بلندی ها عبارت است. زندگی گاه بلندی دارد، خرسندی دارد، گاه پستی دارد، گاه بلندی و خرسندی دارد. اگر همین بلندی ها و پستی ها نباشد، یعنی خرسندی ها هم نباشد، عجیب که خرسندی هم خودش علاقه معنی خود را گم میکند. بعدی غم وقتی که ما با یک خرسندی وقتی دوچار میشویم، زندگی برای ما باز گواراتر، خوشتر، زیباتر است. با بعدی البته یک خرسندی با یک غمی پیدا میشه، یک ذره غمگین میشویم، لیکن وقتی که این غم رو پس سر میکنیم، خرسندی دیگر میاد، باز از در نو میشویم، با میندار میشیم از زندگی و شکر زندگی میگیم. بنابر همین آدم باید ناامید نشود. این کس باید ناامید نشه، باید پر صبر و تحمل باشند، انتظار باشند و البته خودشان مبارز باشند، کوشش کنند در زندگی. البته روزهای نزدیک شخص دیگری پیدا میشه که جای مادر اون کسا میگه، البته مادرشان نیست، البته شخص دیگر در سیمای دیگر، یا همسرشان یا برادرشان یا خواهر، شخص دیگری پیدا میشود که همین قوت دل زندگی اونا میشود و زندگی اونها باز خوش و گوارا میگذرد. نفر دیگر از ناحیه رشت مینویسد: از فوت مادرم 10 سال گذشته است، ولی من تا حال برایشان میسوزم. مادر شخصی هست که نه 10 سال بلکه 20 سال هم گذرد، 30 سال هم گذرد، مهر مادر از دل دور نمی شود و این خوب است. این خوب است که در دل مهر مادر رو دارد. این نشانه آن است که حقیقتا هم نسبت والدان یک احترامی داشتند. این نشانه یک تربیه هم هست. این نشانه درجه نشانه بلند این آدم آدمگری هست. و انسان باید البته مهر مادر، مهر والدان را در دل نگاه دارد، لیکن از اونی که باز اگر 10 سال غمگین گردد، غم خورد و غمگین گردد، این البته خوبی ندارد. چون که در علم پسیخولوژی اثبات میکند که اگر آدم دور و دراز غمگین گردد، در سیستم عصبی او، سیستم عصبی او چون یک ماندگی، خستگی پیدا میشود که این به عادتهای او تبدیل می‌یابد و در او خصلت غمگینی، همین خیلی گفتم میکنه دلخنکی از زندگی پیدا میشود و در ردیف همین چیز در آدم هر گونه کسلی های گوناگونی پیدا میشود که بعد چخیلی که میگن من نمیخورم غم رو، بلکه غم میخورد من رو. یعنی شخص گرفتار هر گونه اول کسلی های روحی، هر گونه حالت روحی ناخوش، این حالت ناخوش روحی به کسلی جسمانی هم تبدیل یافتنش ممکن است و کسلی گوناگون جسمانی هم میشد که البته این بر ضرر خود انسان میشد. بنابر همین دوست داشتن والدین، نسبت به آنها احترام داشتن این خوب است، لیکن تا اون درجه اینه که از زندگی ما دست کشیم فقط غم و اندوه بخوریم. مادر گل خانه است که با مهر و محبت خود به فرزندان خوشبویترین نکهت زندگی را انعام می نماید. علی از شهر حصار می نویسد: زیاد حسد می برم، چگونه از این عادت بد خلاص شوم؟ حسدخوری یک حسیات انسانی